اماں دعا منگ، شالا اکبر دے بابے دو خیر ہووے۔ اماں جیڑھے ویلے دا میرے ہتھاں تے خط آئے، میرا ہاں لاندا ویندا ہے، آ تینوں خط سݨاواں۔ اللہ کربلا لے ونڄے۔ آہدی ہے، جلدی نہ کر، پہلے مینوں تیریاں بھیݨاں سݙݨ دے۔ حویلی اچ بھڄدی ودی ہے، اکھیں وسدیاں ودیاں۔ آہدی ہے، جلدی آؤ، متاں اکبر دی شادی دا خط ہووے۔ جلدی آؤ، متاں حسن دا یتیم سہرے پیا پیندا ہووے، جیندا ساریاں سینہ نہیں ݙکھدا۔ خط کھولا، پہلی سطر تے دید پئی ہے، پڳ دے پیچ کھل کے ڳل اچ آئن۔ ماں آہدی روندیں ݙسیندا کجھ نوں، رو کے آہدے اجڑ ڳیا ہے، اے خط نہیں اکبر دی شادی دا۔ تے ڳیا امڑی اجڑ مدینہ، او میکوں مدد کیتے ٻلویندا پئے عصمت دا پا، نگینہ دے تلے دستخط ہن بی بی زینب۔ مرحبا، سوہݨی مکان آخری وائن۔ ارض کربلا، حسین ابن علی ڳلاں پڑھدا ہے، پڑھدا ہے۔ ہزار دفعہ بݨا۔ خط بند کرݨ لڳا ہے، بھیݨاں آہدیاں پچھوں ویکھ کوئی ڳل لکھی ہوئی ہے۔ ݙوہاں ہتھاں نال ماتم کرݨا شروع کیتا ہے۔ آہدا ہے، اجڑ ڳیا ہے، کلھا نہیں، بی بی زینب نال۔ آہدا ہے، کلھا نہیں، علی دیاں دھیاں جنگلاں۔ جیویں تاں سر چا، ہک وین رہ ڳئی ہے، میں سلام پیا کریں۔ آہدی ہے، ماء اودا بݨساں، جیندا پڳ لڳسی اکبر توں پہلے لتھے۔ اماں ویندا ضرور ہاں، او وی کہیں دی لڳدی ہے جیندے ہتھاں توں آلہ مہندی نہیں لتھی۔ ہائے، اوکھیاں سطراں تے آ ڳیا۔ آہدی آ میں تینوں اجازت لے ݙیواں۔ سعید اپݨے کمرے چ آئے، بنری پلنگ تے نہ، مٹی تے، سرخ لباس ناہی، سیاہ لباس۔ سعید آہدا روندی ہے، ݙسیندی کجھ نوں۔ آہدی ہے، کے ݙساواں؟ خط پڑھدا رہیا، ہک میݙے کولوں بی بی I ہے، جیندے ݙوہیں ہتھ پاسے تے۔ آہدی آئی پیاری نال، سعید نوں روکے نہیں، میرا حسین۔ مرحبا، مرحبا، آخری وائن۔ آہدے اڄ پیا ݙسیناں میں شیعہ، میرے پیراں تے اوکھی بݨ ڳئی۔ ونڄݨا ہے ولݨا نہیں، اتھے راہویں تاں تیݙی مرضی، پیکے ونڄیں تاں تیݙی مرضی۔ آہدی میں وی انہاں دے منݨ آلی ہاں۔ اُدے ونڄیں جدے عباس ویسے، اُدے ویساں جدے علی دیاں دھیاں۔ ہائے، جیندے ہتھاں تے ماتم دی لکیر ہے، حق ادا کر چھوڑے۔ آخری وین، ݙوہیں سوار ہوئن، جنگلاں دے پندھ آئن، سارے رستے آہدی آئی ہے، گھوڑا ہولے ٹور، میں مستور ہاں۔ اڄاں کربلا کجھ دور ہا، سعید کڑ ہنجواں نال پس ڳئی ہے۔ آہدے پہلے آکھے سفر لمبا ہے، بکھ لڳی ہے کھاݨا کھواواں، پیاس لڳی ہے پاݨی پیواواں۔ آہدی ہے نہ بکھ ہے نہ پیاس ہے۔ آہدا وت روندی کیوں ہے؟ رو رو کے آہدی ہے، گھوڑا تیز بھڄا پیا کسدا ہے۔ تے اڄ ہکو چن زہرا دا او ٻیٹھا ݙیندا ہے۔ مرحبا۔ الحمدللہ، او ٻیٹھا ݙیندا ہے ہوکے، غربت دے وچ بند دے پیو۔ صغریٰ دا پئے وین سݨیندن بی بی زینب۔ مرحبا۔ تھوڑے جیہے آواز کھولے، آخری وائن۔ بنری نوں لایس، معذرت منگ، میݙی جرات نہیں میں علی دیاں دھیاں نال ٻولاں۔ چند قدماں دے فاصلے تے ڳئی ہے، 4 سالاں دا ٻچہ اڳوں آ کھڑا ہے، کاسا زمین تے سٹیا ہے، آہدا چاچا، بھرا دے پتر دا سلام۔ سعید آہدے کون ہے؟ آہدے میں غازی دا پتر فضل ہاں۔ قریب آیا، قدماں تے